السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ تے دوستو، ایں ٹائم اساں ہک جگہ تے آئے ہیں، اساݙے دوست نے اے انگور لائے ہوئے نے، باغ چیک کریسو۔ تے اساں ایں باغ دے وچ ویڈیو بݨینے پئے ہیں، تہاکوں انگور ݙکھیسوں تے تساں ساݙے نال رہسو، اساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو پوری ݙیکھسو، اساݙی حوصلہ افزائی کریسو۔ تے تساں ہݨ اساݙے نال نال رہسو، انشاءاللہ اساں تہاکوں انگوراں دی ویڈیو بݨا تے ݙکھینے، کیونکہ ایں ٹائم حالی انگور کچے ہن، دوبارہ ول ویڈیو بݨا تے ݙکھیسوں۔ تے تساں ہݨ ساݙے نال نال رہسو، اے ݙیکھسو انگور تے ساکوں کمنٹ دے وچ ݙسیسو کہ اے کیڑھا انگور ہے، اچھا ہے یا ماڑا ہے، اے ساکوں ضرور ݙسیسو دوستو۔ تے تساں ہݨ ساݙے نال نال رہسو۔ انجن زیادہ ہوئے۔ چل۔ چل اڳلے پاسے تے۔ اے دوستو، ہݨ اساں تہاکوں انگوراں دا وزٹ کروینے پئے ہیں۔ اے ݙیکھسو۔ اے انگور نظردے پئے ہن، کیوں نہیں نظردے؟ اے تلے۔ ہاں، ݙکھائے ہن، چل اڳلے پاسے چل۔ اے دوستو، اے ساݙے نال دوست ودا ہے، ساکوں انگوراں دا وزٹ کرویندا پئے ایں ٹائم۔ باقی گچھے لڳے پئے ہن انگوراں دے بڑے زبردست۔ چل بھائی، کتھائیں ݙیکھ وݙا گچھا، ساکوں انگور ݙکھا ولا ہے۔ باقی دوستو، کافی جیڑھا نا دور تک اے باغ ہے، تقریباً 2-4 ایکڑاں دے وچ ہے۔ ایں پاسے ݙیکھسو ایویں۔ تے ہاں، ایویں کھڑ سامݨے ݙکھا۔ اے ݙیہدے پئے وے دوستو، انگور زبردست۔ چل، ایویں ٻئے کول تے ݙکھا نا، ݙیکھسو۔ تے دوستو، ساکوں کمنٹ وچ ضرور تساں ݙسیسو بھئی اے کیڑھے انگور ہن، کیڑھی ورائٹی دے ہن، کیونکہ کافی سارے دوست ݙیہدے پئے ہوسن جنہاں کوں ورائٹیاں دا پتہ لڳدا ہے۔ ایں پاسے ݙیکھسو، اے سائیڈ۔ اے وی ݙیکھسو، ایں ٹائم کافی ٹھیک ہے۔ اے ݙیکھسو۔ ہاں بھائی، نظردن؟ ݙیکھسو۔ ہیں؟ ہاں۔ زبردست انگور ہے۔ اڳلے پاسے ٻئی ورائٹی۔ اچھا۔ اے اسیں ساݙے نال ہی ݙو ہک دوست ودے، او آہدے اتھاں ٻئی ورائٹی وڑی ہوئی ہے، ول او انشاءاللہ ݙکھینے پئے واقعہ۔ اے ݙوجھا سندر خانی۔ ہاں، اے ݙیکھسو۔ چیک کرا تے۔ ٹھیک۔ ہاں، ݙیہدے پئے وے دوستو۔ اے ݙوجھی ورائٹی ہے سندر خانی۔ چل آ جا۔ اچھا۔ ساݙے ݙو سائیڈ دے دوست ودن، او آہدن کہ ترے ورائٹیاں انگور لڳا ہے۔ اچھا، آئے، آئے۔ اے ݙیکھسو سئیں ساݙے دوست ودن۔ ہیں؟ ہاں، اے انگور زبردست۔ واقعی اے ݙیکھو سئیں، اے انگور سئیں ݙیکھسو، ٻہوں ہی زبردست۔ ایں طریقے دے لݙے پئن۔ واقعی زبردست۔ اڳاں انار کھڑن، خالصہ۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ ہاں جی، اے ݙیکھسو۔ بڑے ہی خوبصورت ہن سئیں، ݙیہدے پئے ہو انگور، بڑا زبردست انگور ہے۔ نظردن؟ ہاں، اڳاں باغ دی ݙکھݨے آؤ۔ باغ دی ول ݙوجھی بݨیسوں، یہی ہے بس ہے۔ اے فالسے کھڑے۔ ہاں، اے فالساں دا ٹھیک ہے۔ اے سئیں فالساں دا ہک ٻوٹا کھڑا ہے۔ تے باقی اے انگوراں دی ورائٹیاں علیحدہ علیحدہ ہن۔ تے دوستو، جنہاں لوگاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او مریسن سبسکرائب۔ تے اے انگوراں دی ویڈیو تقریباً ساݙی پوری تھی ڳئی ہے۔ تے اچھے اچھے کمنٹ کریسو ساکوں، ویڈیو چنڳی لڳے زیادہ توں زیادہ شیئر کریسو۔ تے انشاءاللہ اساں تہاکوں کل کوئی نویں ویڈیو وچ ملسوں۔ اوں ٹائم تک اساکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔